میݙے بھائی، دوستو، بزرگو، موت کہیں بندے کوں نہیں چھڑیندی۔ اپݨا ہووے، پرایا ہووے، وݙا ہووے، چھوٹا ہووے، بادشاہ ہووے، گورنر ہووے، موت آ تے رہسے۔ ول موت دا کوئی وقت ویلا وی کائنی جو اڄ جھڑ مینہہ اے، اڄ نہ آوے، اڄ پالا ہے۔ ہیں؟ انسان جہاز تے ہووے، بھاویں ٻیڑے تے ہووے، بھاویں سمندر دی تہہ اچ ہووے، بھاویں اتے اݙدا ودا ہووے، بھاویں پاݨی لائی کھڑے، بھاویں کتھے گندی پا تے ٻیٹھے، عزرائیل اتھائیں پہنچ ویندے۔ اتھائیں۔ سلیمان علیہ السلام بادشاہ ہن، انہیں کنے ہک بندہ آیا کھڑے، اوندا مہمان آیا ٻیٹھے۔ تے غور کرو، ٹائم تاں تھولا ہے۔ تے او عزرائیل آوے اتھاں کھل تے پچھوں تے۔ اللہ دے نبی ہن، انہاں کوں پتہ ہا۔ عزرائیل کوں سݙیے، کیا جھاتیاں پیندا کھڑیں؟ او آکھے، یار، ایہو جیڑھا تیرا دوست تیرے نال ٻیٹھے، ہیندا میں روح قبض کرݨے یمن دے علاقے۔ اے اتھاں تیرے کول مصر آیا ٻیٹھے، میں کیویں کراں؟ اچھا، اوں آکھے، ہاں۔ اللہ نے حکم ݙتا فرشتے کوں، جنیں کوں، ملائکہ کوں، ایویں ہوا آئی، ہوا آئی، او بندہ ایویں گم تھی ڳئے۔ سلیمان علیہ السلام آکھے، میݙا مہمان کائنی۔ منٹ اچ آ تے یمن پہنچائے نے، عزرائیل اڳوں روح قبض کر گھدے۔ منٹ اچ اتھائیں پہنچے۔ مگر روح میں اتھاں ایندا قبض کرݨے، 1000 میل اتھاں ٻیٹھے، اللہ نے ہوا کوں بھیج ݙتے۔ ہیں؟ سلیمان علیہ السلام ہک قافلہ لہائے، پتہ نہیں کتنی لکھ دی اوندی سیٹ ہئی تے کئی مربعے دا اوندا تخت ہوا تے اݙدا ہا۔ جن وی پرندے وی، اے مخلوق ہی ساری اے اوندے اتے ہوندی، 16 لکھ دا جتی۔ اے ایویں لہائے سی تے کویلی آہدی پئی اپݨی قوم کوں، قرآن تے سورۃ نمل تے اللہ نے ذکر کرے۔ کویلی آکھیا اپݨی قوم کوں، لک ونڄو۔ انہیں کیوں؟ او آکھے اللہ دا نبی سلیمان آ ڳئے۔ او کون ہوندے؟ او آکھے اللہ دا نبی ہے، اوندا تخت بھا تے ہوا تے اݙے، ہݨ اتھائیں آ ڳئے۔ بھلا جو اے ڳالھ تھئی ہے، سلیمان سݨدا ہر ٻولی۔ سلیمان کویلی کوں سݙے، تیں ڳالھ کیوں کیتی ہے؟ او آکھے بادشاہ سلامت، اساں لتڑیج ونڄوں ہا، میں قوم دی خیر خواہی نہ کراں ہا۔ ݙیکھو کویلی قوم دی خیر خواہی کریندی پئی ہے۔ ہیں؟ سلیمان آکھے، ڳالھ سݨ، میں بادشاہ، میکوں اللہ نے ہر چیز ݙتی ہے، میں کنوں منگ۔ او آکھے آرام کر، توں میکوں کیا ݙے سڳدیں؟ جیلے سلیمان علیہ السلام تنگ کیتے، او آکھے تے میرا ݙو چیزاں ودھا۔ او آکھے کیا؟ او آکھے ہک میرا رزق ودھا چا، ݙوجھا میݙی حیاتی ودھا ݙے۔ او آکھے حیاتی تیݙی پیر تلے امنی تے مر ویندی، میں تیݙی حیاتی کیویں ودھاواں؟ رزق تاں توں ذریعے کھمدی ہیں۔ اچھا، ول اڳلی ڳالھ سݨ، میں فضائل کثرت الانبیاء اچ پڑھیم۔ کویلی کوں سلیمان آکھیا تاں میکوں کوئی نصیحت ہوئے تے کر۔ ہݨ کویلی آکھے، سلیمان آ، جیڑھے تیکوں اللہ نے بادشاہ بݨائے تے ہوا تے تیکوں تخت ݙتے تے سارا کجھ ݙتے، اے ڳالھ تیں کیوں کیتی؟ اللہ سئیاں جیویں میکوں شاہی ݙتی، ٻئے کوں نہ ݙیویں۔ سلیمان آکھے، کویلی میں تاں ول بھل ڳیا ہاں کہ نہ آکھیا، اڳے اللہ جیویں میکوں ݙتی، ٻئے کوں بے بہا ݙے ݙے۔ اتنا والے رب وݙا ہے، ساری کائنات کوں کھواوے، آپ کھاوݨ توں پاک، سارے کوں پلاوے، آپ پیوݨ توں پاک، ساری کائنات کوں نندر کراوے، آپ نندر توں وی پاک ہے۔ ہیں؟ بھلا اللہ انسان کوں آکھے، میں تیکوں سوہݨا بݨایم۔ ہݨ میں آکھاں، توں آکھیں ٻیا تعریف کرے، ماء پتر کوں آکھے، میرا پتر ݙاڈھا سوہݨا ہے۔ ہیں؟ میرا پتر ݙاڈھا سوہݨا ہے۔ وہ جتنا کوجھا ہووے نا، اونکوں سوہݨا لڳدے۔ اماں جو تھئی، تے اللہ تیکوں خود آکھے توں سوہݨا ہی۔ ہݨ جیکوں اللہ آکھے، ول مڈھوں چار قسماں نال چا کھا جیندے جو توں سوہݨا ہی۔ میں کہا، میکوں اللہ دی قسم، اللہ دی قسم۔ توں تاں گمیاں قسماں نہ چا، عیداں تاں اتھائیں پڑھے نہیں، کوڑ تیرا نکل آسے۔ کیا آہدی؟ میں کہا، عمران خان آکھے، جیڑھا رات نی زنانی جوان الیندن، 50 روپیہ مہینہ بل ݙیون، خزانہ کھلدے۔ توں تاں آکھسو، اچھا ڳالھ ہے سچی تاں ٹھیک، نہ تاں ول ٻے جا ایݙے نہ ٹپیں۔ اچھا زبان دا بل ہے، کوئی آئے؟ آوے آ تاں نکا چھوہر آ کے عید والے فضل کوں آکھے، بس چپ کر، 60 روپیہ تیرا مہینہ ہے، ہک تاں توں ٹکر کھمنی، چاہ پینی، ݙوجھا تیرا بل کون بھرے، رات ݙینہہ ریال بتائی پئی۔ اچھا، کائنی تے ول سٹ تے آکھ سبحان اللہ۔ زبان تیکوں مفت نہیں ݙتی۔ میں ہݨ اُݙے جمعہ پڑھاوݨ ویندا پیا کلاب تے، او بندہ ایویں چوتھی منزل تے چڑھیا کھڑے کراچی، بخار ہے تھولا جیہاں، ایویں ہک تھولی جئی گولی گھدی ہے، ایویں اُتے چڑھے تھڑکݨ پئے ڳئے، تلے لہائن، تھݙوں پاسا مارا کہ زبان بند تھی ڳئی ہے۔ 1 گھنٹے دے اندر۔ او بڑا تکڑا بندہ ہا، او امیر ہا وݙا، اوں جہاز تے ٻلہائے، رحیم یار خان پُچائے، گھر آئے، بھیݨ بھراویں کوں ݙیکھ گھدے تے روندا رہ ڳئے، ݙوجھے ݙیہاڑے مر ڳئے۔ نفع نقصان دا مالک کون ہے؟ یا سوٹی دا گھنا ݙیو میکوں ٻڈھڑے کولوں۔ خوشی غمی دا مالک کون ہے؟ عزت ذلت دا مالک کون ہے؟ رونقاں کون لیندے؟ رونقاں بند کر تے در کون مریندے؟ اے لا الہ الا اللہ۔ اللہ نے قرآن وچ آکھے، الذی احسن کل شیء خلقہ۔ وے انسانا، شیشہ چا تے ݙیکھ تے، میں تیکوں سوہݨا بݨایا کیویں ہم؟ ہیں؟ 8 ارب مخلوق ہے، 8 ارب پڑھے لکھے لوگ ٻیٹھے، 8 ارب۔ 20 کروڑ، 22 کروڑ پاکستان دی حکومت ہے، مخلوق ہے۔ ہر بندے دی شکل اپݨی، عقل اپݨا، ذہن اپݨا، علامت اپݨی، ݙند دی مسک اپݨی، کئیں بݨائی ہے؟ جلدی جلدی ٻولے نا، ٹائم تے مکݨ آلا ہے۔ اللہ فرمائے، میں تیکوں بݨایا وی اتھائم جتھاں کہیں دی نہ نگاہ پُڄے، نہ ذہن چلے، نہ کوئی عقل کم کرے۔ ہیں؟ ماں سوار پئی پئی ہے، سوار دا اندھارا، اماں دے کپڑے دا اندھارا، پیٹ دے پردے دا اندھارا، انہاں اندھارے دے اندر اے سوہݨیا اکھیں تے تصویر کئیں بݨائی ہے؟ آہدن 13,000 بلف لائے اللہ نے ہک اکھ ہے، 13,000 بلف، 26,000 بلف ہے، تیݙا زمین کولوں اسمان توں اربیں روپے، اربیں میلیں دا سفر ہے، اسمان کوں ݙیکھ گھندے۔ اے کئیں بݨائے؟ اللہ دی توحید مکدی ہے، عظمت مکدی ہے۔ 1,24,000 نبی آئے۔ یا اللہ ساݙا کم کیا؟ اللہ فرمایا میری توحید، میری عظمت، میری رسالت، میرے اپݨی رسالت، میری عظمت۔ او سئیں ٻیا کم؟ اللہ فرمایا نہ نہ، ایہو کرو۔ اللہ فرمائے انسان، اڳلے ہک بندہ پیا آکھے میکوں ڄاݨدیں؟ میں کیا پتہ یار توں کون؟ میں کہیا رئیس تھیندوں۔ میں کہیا ول کیا تھی پیا؟ میں کہیا میکوں ڄاݨدیں کیا؟ میں کہیا اساں ملک سے۔ اوئے، وݙی قوم والے لوک۔ میں کہیا بھولا، کوئی کہیں دا کائنی، ہک پاݨی دے قطرے چوں پیدا تھئے۔ پاݨی دے، ثم خلقنا النطفة علقة، فخلقنا العلقة مضغة، فخلقنا المضغة عظاما، فكسونا العظام لحما، ثم أنشأنا خلقا آخر، فتبارك الله أحسن الخالقين۔ سبحان اللہ، ہولے ہولے آکھیا۔ اللہ فرمائے ہک قطرے چوں پیدا، قطرے چوں، پاݨی دا قطرہ۔ اے ݙاڈھا فضل الرحمان عالم پھردے، بھئی تے ڳالھ ہک ݙسائی ونڄاں توں تے پچھ گھنی۔ اللہ فرمائے پلیت پاݨی چوں نیوی، حقیر پاݨی ہے، گھٹیا ہے۔ پلیت چوں نیوی۔ اے میاں پلیت پاݨی چوں پیدا۔ نہ نہ، حقیر ہے، گھٹیا ہے، ٻاہر نکل ونڄے، کپڑے کوں لڳے، کپڑا دھو۔ ہک کمپنی چوں ٻئی داخل تھی ڳئے، گھٹیا ہے، پلیت نہیں۔ توں حقیر پاݨی چوں پیدا ہی۔ اللہ فرمائے 40 ݙینہہ توں پاݨی رہ ڳیوں۔ 40 ݙینہہ دے بعد میں حکم کیتو، ول توں خون بݨیوں، ول گوشت بݨیوں، ول تیرے میں 360 جوڑ لایا، اکھ لائی، نک لایا، زبان لائی، دماغ لایا، دل لایا۔ اے سارا کئیں بݨائے؟ اڳلے والے میرا یار ہے چنی کوٹ دا، کلاب دا۔ ونڄوں پئے ڳالھیں کرے، ونڄوں موٹر سائیکل تے جمعہ پڑھاوݨ ونڄوں پئے، ایجھا ویلا جوان پینٹ پتلون پاتی، مچھاں بڑا بہترین، سر تے ادھ سلوٹا مارے، اساݙے اتوں ٹپا ڳئے، ٻئے موٹر سائیکل والے کوں اکی چکی تے ٹرک ول لڳے۔ ولا انہیں ٹرک والے بریک بنے، انہیں لالا ناراض نہ تھیوے، شودے دا چیتا نکل ڳئے۔ نہیں تے چوکھے پیسے اتے ݙے آئی۔ اقبال کی نکی جئی ڈبی ہے، ملک دے حال تے سݨوا لیندی ہے۔ دماغ کائنی تے؟ اللہ فرمیندے، میں چار قسماں کھادیم، توں سوہݨا ہیں۔ یا اللہ، چار قسماں کیوں کھادے نی؟ ایویں کھا لے۔ اللہ فرمائے، نہ، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ محبوب میکوں والتین دی قسم ہے، درخت ہے ہنجیر دا، زیتون دی قسم ہے وی جیندا تیل توں گھنیں سعودیہ اچ۔ والتین والزیتون وطور سینین، جیڑھے پہاڑ تے موسیٰ کلیم امدا اللہ نال حال احوال ونڈیندا ہا۔ وہذا البلد الامین، او کملی والا محمد، تیرے مکے دے ڳلیاں دی قسم۔ اللہ قسماں نہ چا، آہدا کیا ہیں؟ اللہ فرمایا، لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں انسان کوں سوہݨا بݨائے۔ اتے جہنم کیتے بݨائے؟ اچھا، ہیں اپݨی محفل کوئی مڑے تے آیا ٻیٹھے، کوئی ہندو، کوئی سکھ، ہیں، کوئی دہریہ مذہب والا، اے سارے کہڑے تے پڑھا لا الہ الا اللہ۔ اللہ فرمائے، جا ہک دفعہ زندگی کلمہ پڑھے، ہوں کوں جہنم وچ کڈھ تے جنت سݙو۔ سبحان اللہ، ہولے ہولے آہدا۔ اللہ اعلان کریندے، جیندے دل اچ ایمان دا ذرہ ہے۔ ذرہ کیکوں آہدن؟ میں تیکوں سمجھاواں، ریت دی پتری چمکدی ہے، ݙو حصے نہیں تھیندے۔ اللہ فرمائے، اتنا جیندا ایمان ہے، ہوں کوں جہنم وچ کڈھ تے جنت سٹو۔ اللہ اعلان کریندے، ہر اوں بندے کوں جہنم وچ کڈھو جیڑھا زندگی اچ ہک دفعہ میں کوں ݙریے، ہک دفعہ۔ 1000 سال بے فرمانیاں کیتے نے، ݙر پئے میرا رب ݙیہدا کھڑے۔ حافظ اللہ بکروال رحمت اللہ علیہ دا بیان میکوں یاد ہے تھوڑے تھوڑے۔ او فرمیندا ہک زمیندار روزہ نہ رکھے۔ پتر ہل وہیندے کھڑے، نال ونڄ ٻیٹھے، حقہ پیندا ٻیٹھے، رمضان شریف ہے، ݙلھ چا تے ڈھڈ دے اتے چا رکھے۔ حقہ پیتے میرے اٹھیا، تریجھے ݙیہاڑے چھوہرے کوں آکھے، جلو زمین اٹھاؤ تے نالی کروں۔ ولا جو کوں یاد ہے یارو، ݙلھ تے رکھیا ہم۔ ایویں ݙلھ چاوے تے ڈھڈ ٹپ مارے پرے، او آکھے، واہ وے واہ، توں 2.5 مݨ دا 12 گھنٹے نہیں وی پچا سڳدا، اے چار ݙیہاڑے گزار ݙتے، بھائی توں ٹھوکر آئی ہے ساری زندگی، نہ تہجد قضا تھئے، نہ نماز، نہ روزہ۔ اے رب بھائی وے، اے سمجھاوے۔ ہیں؟ اللہ فرمیندے، میں چار قسماں کھادم، توں سوہݨا ہیں۔ اچھا، تیرے کیتے اللہ نے چار قسماں کھادن۔ کملی والے محمد مصطفیٰ دے یار وی تے اہل بیت وی تے علی وی تے حیدری، کراری، بلالی، سہیلی، شعیبی، 1,24,000 صحابہ۔ ضیاء الرحمن فاروقی تے مفسر القرآن ہن، او فرمیندن 2,24,000 صحابہ ہن۔ اللہ انہاں دے کیتے 10 قسماں چا چھوڑین۔ 10 قسماں۔ اما سن ٻاہر ہے۔ اللہ فرمیندے، والشمس وضحاہا، والقمر اذا تلاہا، والنہار اذا جلاہا، واللیل اذا یغشاہا، والسماء وما بناہا، والارض وما طحاہا، ونفس وما سواہا، فالہمہا فجورہا وتقواہا، قد افلح من زکاہا۔ کملی والا محمد، جیڑھے صدیق، عمر، فاروق، علی، حیدر کرار، حسنین ہوݨی تیکوں ݙٹھے نے، کلمہ پڑھ گھدے نے، کملی والا محمد، میکوں سجھ دی قسم، سجھ بݨاوݨ والے دی قسم، میکوں ستارے دی قسم، ستارے بݨاوݨ والے دی قسم، رات دی قسم، رات بݨاوݨ والے دی قسم، ݙینہہ دی قسم، ݙینہہ بݨاوݨ والے دی قسم، میکوں سورج دی قسم، تے رات تے مغرب تے مشرق دی قسم، کملی والا محمد، میں انہاں دے دلاں کوں پاک کر چھوڑے، جنت دی واجب کر چھوڑی۔ اتنا شان والا نبی دا توں امتی ہیں۔ ہیں؟ ترائے بندے ویندے پئے ہن، بارش آ ڳئی، بے بہا دھو دھو کیتی ہے۔ انہاں کہ او رل ڳیوسے۔ ایویں غار کڑی لک ڄلو وت، ایویں بارش تے کپڑے پُسدن۔ ایویں لک ڳئے۔ تے ایویں پہاڑ جو اساں کئی دفعہ ڳئے سے تیمر گراں ایں پاسے، ایویں منٹ دے ایویں جھٹکا لڳیا کہ چھت اتوں آمدی ہے۔ زلزلے دا۔ اللہ پہاڑیں کوں ہلیندے پئے، تساں آکھو پہاڑ وݙے، میں رب سارے کول وݙا ہاں۔ ایویں جھٹکا جو لڳے، 5 مݨ دا پہاڑ اڳوں آ ڳئے۔ او غار تریہے بند تھی ڳئے۔ او آکھے گھلو سہی ہݨ ول۔ کپڑے پساوݨ بس کیتے سے، ہݨ مردوں۔ تریہے ٻیٹھے ہن۔ اچھا، ایویں درود شریف تے پڑھ چا۔ پڑھ چا بھائی، کوئی نہیں تھیندا بھائی۔ انہیں مشورہ کیتا، بھائی ڳالھ سݨو، کہیں نیکی ہووے تے اللہ کوں ݙکھاؤں، کوئی پیش کروں اللہ کوں، کوئی نیکی۔ ہک آکھے حال ہے، توں کوئی نیکی؟ او آکھے ہاں ہاں۔ او آکھے کیڑھی؟ او اٹھی کھڑے، او آکھے اللہ سئیاں، میݙے کول ہک مزدور مزدوری کیتی، میں اوندے بدلے 11 روپے، میں اوکوں ݙتے 8 روپے۔ او آکھے کیوں بدلے 11 ݙیندا، 8 ہی رٹھا تے ڳیا پیا۔ 10 سال بے اشارے رہیا، ولا آیا، میں اوندی 8، 9، 10 روپے دی ککڑ گھدم، ودھیندے، ودھیندے، ودھیندے ٻکریاں بݨ ڳیاں۔ او جیلے آیا، میں حال وال ونڄا، چاہ پلی، میں کہا ٻکریاں تیݙیاں، ٻکری ونڄ، آکھے مذاق نہ کر۔ میں کہا تیݙے 10 روپے ودھائے، میں ٻکریاں تھی ڳئی، ٻکریاں تیݙیاں۔ او ٻکریاں ہکل ڳیا، اللہ سئیں ایہا نیکی ہے، تھوڑا جیہا پتھر ہٹ ڳیا، تھوڑا جیہا اتنی سبحان اللہ چلو آکھ۔ ٻئے کوں آکھے، توں جو دلیا ٻیٹھی، تیݙی کوئی نیکی؟ او آکھے ہا ہے وے میاں۔ او آکھے اٹھی، اٹھی کھڑا۔ او آکھے ݙسا، او آکھے اللہ سئیں ہاں۔ میں علاقے چ رہندم، میکوں ہک عورت تے بدگمانی تھی ڳئی۔ میں رات ݙینہہ اوندے پچھوں، میری ڳالھ نہ سݨے۔ ادھ رات کوں میرا دروازہ کھڑکائے، میں اٹھیا، میں کیا ڳالھ ہے؟ او آکھے داݨے دا مال ݙے، میرے ٻال مردے۔ میں کہ میری شرط؟ او آکھے ٹھیک ہے۔ میں داݨے دا مال ٹولی تے آ ڳئی، میں کہ حال ݙے۔ او آکھے سارے دروازے بند کیتے آیاں، ہک او دروازہ جیڑھا نہ تیں کنوں بند تھیندے نہ میں کنوں تھیندے۔ میں کہ او کیڑھا؟ او آکھے اللہ دا ہے۔ میں کہ بھڄ ونڄ، توں میری دھی ہے، میں تیکوں داݨے وی بس تو پہلے۔ ساری رات روندا تے تڑپدا رہ ڳیا، رب ایہا نیکی، پتھر ذری ہک ہل ڳئے۔ اڳلی ڳالھ سݨ۔ وے توں جو ٻیٹھی، او آکھے میری نیکی ہے کھڑی، کیڑھی؟ او آکھے اللہ سئیں میں ٻکریاں چرینام ٻکریاں۔ میں ٻکریاں چرینام تے رات دا میں جلیا میں کھیر ݙوہاں۔ پیو ماء دے سر کنوں میں تپلا چا تے کھیر دا کھڑا رہاں۔ ماء پیو کوں پلاواں تے بعد ٻالیں کوں ݙیواں ہا۔ اے ڳالھ کوڑی ہووے تے سدھا سبحان اللہ آکھدا۔ کل مولوی تو تھوڑا سمجھائے، ماء پیو دی شان وچ رہے ہیں۔ ماء پیو دا تاں قدر کائنی۔ ہیں؟ خود میرے چھوہر آہدن تیرا چیتا نکل ڳئے، ادھ ودے۔ میں کہ چلو باقی ودا تاں ہے۔ اٹھی کھڑ، اٹھی کھڑے۔ او آکھے اللہ سئیں ہاں۔ ٻکریاں میں دور گھن ڳیا، بارش آ ڳئی، رات تھی ڳئی، ٻکریاں ہولے ہولے ٹریندے، ٹریندے، ٹریندے۔ میکوں عشاء تھی ڳئی ہے۔ میں جو گھر آیا تے کھیر ݙدھم، میرے ماء پیو کوں نندر آئی، میرے ٻال روندے رہ ڳئے، میں تپلا چا تے سر کنوں کھڑے، کھڑے، کھڑے۔ وݙا ویلا تھئے، میرے ماء پیو پاسا پھیرے، میں جگہ ابا ہوا کیا، میں کہ کھیر دی گھٹی پیو، نوکر تے کھڑے، میرا ٻال پیرے سم ڳئن، میں پہلے پیو ماء کوں پلائے تے پچھے میں ٻالے کوں ݙتے، ایویں پتھر دڑا کیتے سارا پرے ونڄ ڳئے، تریہے نٹھے ڳئے۔ توں ہیں؟ تیرے لکھ حج قربان کراں، ایک بار زیارت پیو ماں توں۔ پیو ماں اس جنت کے باغوں سے باغ، اس کے نیچے بیٹھ کے جی لیا کر۔ جے حوض کوثر پیوݨا ہے، پیر پیو ماں دے دھو کے پی لیا کر۔ کݙے اوݙے بھڄی، اوݙے بھڄی، اوݙے بھڄی، اوݙے کڑا کڑا کرے نا۔ نماز دا ٻکوں خیال کری، روز دے جنازے نو میاں ساݙا محسن سڄݨ بندہ، ملک شملہ۔ روز دے جنازے نو میاں، روز دے۔ اے پرسوں میں راݨے جنازہ پڑھ تے ڳیا، اوچ میکوں کم آوتا ڳیا، پنج چھی بندے آ ڳئے، جنازے تے نہیں آیا، پر لو آ کے کیڑھا ہوا کہ فلاݨا مر ڳئے، فلاݨا۔ للو والی موڑی کنے ترائے چار اوں سݨائن وال ٻیا آ ڳیا، او روز دا جنازہ ہی۔ ایویں کل کوئٹہ تے اسٹیمیٹ لائے نا، 3 لکھ بندہ روز مردا پئی، 3 لکھ۔ 248 ملک اچ نا، 20 ارب دی، 8 ارب دی آبادی، 3 لکھ بندہ روز مردی، 3 لکھ۔ ابا کوں موت یاد ہے کنا، قبر یاد ہے کنا، نماز نزدیک مسیت دے نہیں سے آمدے۔ اچھا، ٹائم تے تھوڑا ہے، تھوڑے درود شریف پڑھ، میں ݙو ترے ڳالھیں ݙساں جا۔ سئیں فرمایا، میکوں ترے شئیں پسند ہن، میں غور کر بھائی، اے ڳالھ تے پکا گھن۔ یا رسول اللہ، کیڑھا؟ سئیں فرمایا، میکوں خوشبو پسند ہے۔ تے ݙاہ جا ڳالھیں ہن۔ بھئی یا رسول اللہ، سئیں فرمایا، میکوں شادی وی پسند ہے۔ تریجی یا رسول اللہ، سئیں فرمایا، میکوں نماز پسند ہے، نماز میرے اکھیں ٹھنڈا ڳئے۔ ابوبکر صدیق اٹھی کھڑن، یا رسول اللہ، سچ آکھے، میکوں ترے شئیں پسند ہن۔ کیڑھا؟ یا رسول اللہ، تہاݙی چہرہ ہووے، میݙی اکھ ہووے، میݙی اکھ ہووے، تہاݙا دیدار ہی میکوں پسند ہے۔ تساں چندہ منگو، میں گھر سادہ گھر دا سامان ݙے ݙیواں، میکوں پسند ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میݙی دھی عائشہ ہووے، میں تہاݙے نکاح ݙیواں، میکوں پسند ہے۔ اے حدیث ہے، میاں حدیث میں تاں میرے نال ڳلی کھڑا رہے۔ اے ٻیٹھے تے فاروق اعظم اٹھی کھڑے، صدقت یا رسول اللہ، سچ آکھے، میکوں ترے شئیں پسند ہے۔ کیڑھا؟ یا رسول اللہ، میں لوکاں کوں اچھائی دے نال آکھا پسند ہے، برائی کنوں روکا پسند ہے، میں پراݨا کپڑا پاواں میکوں پسند ہے۔ بیت المقدس جیلے فتح کرݨ ڳئے فاروق اعظم، 14 ٹاکیاں والا قمیض پاتے، 14 ٹاکیاں، ٹاکیاں وی چمڑے دا میاں۔ جیلے ایویں ڳئے 2 میل آپ اٹھ تے چڑھدا، نوکر پیریں ول، نوکر اٹھ تے تے آپ پیریں۔ جیلے اتھائیں پُنے واری آ ڳئی پیریں ٹرݨ دی تے نوکر دی اٹھ تے۔ یہودی نے کھڑے ہن پہاڑ، انہاں آکھے رک ونڄو اتھائیں۔ اساں تورات تے پڑھی ٻیٹھوں، جیلے امیر المومنین ہوسے، بیت المقدس فتح کریسے، آپ پیریں ہوسے، نوکر اٹھ تے ہوسے۔ انہاں آکھے ݙیکھ گھنو، آپ پیریں ہن، نوکر اٹھ تے۔ انہاں آکھے اوندے قمیض کوں 14 ٹاکیاں ہوسن، ایویں ڳݨا کرن 13 تھین۔ انہاں آکھے اوݙے 14، ایویں ہتھ کیتے ہک ٹاکی اتھاں لڳی کھڑی ہے۔ انہاں آکھے اے کنجل، اساں لڑدے وی نہیں۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میکوں ترے شئیں پسند ہن۔ میں اچھائی دے نال آکھاں میکوں پسند ہے، برائی کنوں روکاں میکوں پسند ہے، میں پراݨا کپڑا پاواں میکوں پسند ہے۔ ݙو ترے ڳالھیں نے، منٹ مار، سبحان اللہ دا میں مکاواں۔ حضرت عثمان اٹھی کھڑن، صدقتنی یا رسول اللہ، تساں سارے سچ آکھے، میکوں ترے شئیں پسند ہن۔ میں بکھے کوں کھاݨا کھواواں میکوں پسند ہے، ننگے کوں کپڑا پواواں میکوں پسند ہے، کملی والا محمد، میں رات دی قرآن پڑھدا رہواں میکوں پسند ہے۔ اے ٻیٹھن تے حضرت علی اٹھی کھڑے، صدقتنی یا رسول اللہ، میکوں ترے شئیں پسند ہن۔ کیڑھیاں؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں گرمی دے روزے رکھاں میکوں پسند ہے، پوہ دیاں نمازاں پڑھاں میکوں پسند ہن، میں تلوار چا تے جنگ لڑدا رہ ونڄاں میکوں پسند ہے۔ جبریل آ ڳئے، یا رسول اللہ، ول میکوں ترے ڳالھیں پسند، تیکوں کیڑھیاں؟ میں غریب بندے نال ٻہہ تے حال احوال ونڈاں میکوں پسند ہے۔ جیڑھا رلیا ودے اونکوں رستہ لاواں میکوں پسند ہے۔ جیندا بھرا تے پتر مر ونڄے اوندے دل تے صبر دا ہتھ رکھاں میکوں پسند ہے۔ سبحان اللہ، چیک تے۔ اللہ فرمایا، جبریل، ول میرا ترے ڳالھیں، میکوں ترے پسند، کیڑھیاں؟ اللہ فرمایا، جیڑھا بندہ ٻڈھڑا رات دا روندا پئے، اے میکوں پسند ہے۔ جیڑھا ٻڈھڑا رات دا روندا پئے، اے میکوں پسند ہے۔ جیڑھا ماں دا کپڑے تن ݙیوے تے حج بیت اللہ تے روضے تے آئے، او ہی میکوں پسند ہے۔ کملی والا محمد، جیڑھے بندے دا اٹا مک ڳئے، ترے جیڑھے بھرا کوں نہیں ݙتا ڳیا، میرے ٻال بکھے نہیں، کوں سال دا رزق ݙیساں، میکوں سارے کوں زیادہ پسند ہے۔ ٹائم چوکا رہ ڳئے۔ ابا فضل توں ٻولے سے۔ آ اٹھی والا۔ آ بولو۔ صحیح ول کبھی پوندے۔ نماز پڑھ تو انشاءاللہ۔ اچھا، تھوڑا جیہا ثواب ہی تھا۔ الحمدللہ، الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی سید